یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک لا الہ الا اللہ وحدہ لا شریک له له الملک وله الحمد وهو على كل شيء قدیر اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم ارحم على حالنا ولا تنظر إلى سوء أعمالنا اللهم ارحم على حالنا اللہ ہمارے حال پر رحمت نازل فرما ولا تنظر الى سوء اعمالنا اللہ ہماری اعمال کی برائیوں کو مت دیکھ اللہ ہمارے اعمال کی برائیوں کو مت دیکھ اللہم ارحم علی حالنا ولا تنظر الى سوء اعمالنا اللہم احسن عاقبتنا فی الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرہ اللہم احسن عاقبتنا فی الامور كلها اللہ ہمارے تمام کاموں کے انجام کو بہترین بنا دے واجرنا من خزي الدنيا وعذاب الآخرہ اللہ دنیا کی رسوائیوں سے محفوظ فرما آخرت کے عذاب سے ہمیں محفوظ فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہم اشف مرضنا ومرض المسلمین اللہم اشف مرضنا ومرض المسلمین اذهب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا اللہ ہماری بھول چوک اور خطاؤں پر ہماری گرفت نہ فرمانا ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا اللہ ہماری بھول چوک اور خطاؤں پر ہماری گرفت نہ فرمانا ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين